اشت بڈی گونڈوی بس نبی۔ چطور بکن سجاں اور ہراب کن گڑا۔ اور چطور ایشی بس دگری گڑا بیاری، دگری، دگہ کجا چی بیاری؟ دگہ نیستی، اشت بازیں۔ نہ منا، تو آسے ردا آورتا، چے کنگا تو؟ اما، اور آئی گو اور بھی اشت رب ما اشت پتیا گیا، ای گڈوی، ای بڈیاں چطور بکنی؟ نہ منا جان، قربان ایشاں اور رب نہ کہیں بلا کہیں سمٹے گا۔ مرد کو اما اشت پتیا گا گوشی عرب اشت پتیا گیا۔ گڑا آئی اشت آئی بلا کہیں عرب نہ با، ایشاں آپ کار نہ کن۔ آوان چنا۔ انا ایوڑے نا، اشت وا گوش اشت بوتگا۔ چی؟ آ اشت آکے گے لچے گے سمٹے گا مور اور عرب نہ کن۔ ای عرب نہ با۔ انا۔ آؤ۔ او چہ برسے پدا مودا۔ برسے نے۔ برنی۔ او۔ یا ای پدا پیدا کہ کمت اشت نہ قبض۔ ای پدا تا تو پادیں۔ شو برسین۔ گوشتی عرب من گو پتنی عرب۔ یا اے پدا مچ تا تو پادیں۔ تو بچہ انگا قبض ات، قبض انگا نہ پرشتا؟ اناں ہم قبض نہ پرشی۔ ترا من زی مغرب ہشت دانہ گولی اچ جاگہ دا، مگا پرشی ڈاکٹر کا پرشی وا۔ اما ڈاکٹری کاری نہیں، گولین کار نہیں۔ یا، اے صبحگیں درائیں شربت وارتگا نا؟ یا، تو آ چکر انچو بوت، من تو جلیبی دات شربت ہے۔ تو پیسرت قبض تے انچو۔ جلیبی میں ٹرائی نہ کتا دے۔ جلیبی، ما نمونہ جان، نمونہ جان۔ برو قربان جلیبی زور بیا۔ تی برات حالا چطور بیچارہ بزگیں۔ جلیبی؟ او، بلے بچا گرمی نو شر جلیبی با۔ لالا، لاب دات کن۔ در نکن قبض۔ قبض قربان او زر بزو۔ قبض چی؟ قبض لاب، قبض چی تو بیلی تو برو، بلے شر جلیبی با قربان او نا، گرمی بلے ببا۔ بلے ماوری شریں۔ لالا گوت کتا؟ گوت موتا حالت دے، گوت برو قربان، برو، برو جلدی کا، برو، بلے گرمی نو شریں نہ بکاو۔ شر اما، دیر مکن قربان۔ شر اما۔ تو برے گرمی آپ ترے پھر اس جانا شوتی بیا، بلوگا۔ اے دکان والا جلیبی بدے۔ چنچو کہ 50 بدے۔ اے جلیبی ہمیشہ؟ ہاں۔ اما گو شر جلیبی بکن۔ شر نا۔ گرم۔ اے شر نا، اے جلیبی اے وڑی نا۔ ہاں۔ اے نا۔ جلیبی ہمیشہ۔ اے جلیبی ہمیں وڑی نا۔ ہاں۔ اے چوٹا۔ چوٹ نا۔ بیچارے سچ چوٹ اے وڑے آ وڑ کتگ۔ جلیبی ہمیں وڑ۔ اما گوشت شر جلیبی بگر چوٹی نا۔ جلیبی ہمیں وڑا۔ اے وڑی جلیبی، جلیبی ہاں، اے وڑی با۔ ہاں۔ اے نا اما منی جندا کشی۔ جلیبی ہمیشہ۔ اے نہ، اے وڑی من نزوری، اما من جا، اے چوٹی نہ بیچاری۔ نہ جا۔ اے بیچار چتو چوٹا بیچاری۔ جلیبی وڑا ہمیں وڑ بھی۔ جلیبی وڑی با۔ ہاں۔ ما کلام دات کئی وڑی جلیبی شادی نے۔ اے نہ، ہمیشہ۔ گوڑا سوت کگا مر رہی۔ لاپ درد قربانا؟ او اما۔ اللہ رحم بکن، تی بھی نمونہ دگہ چیز مزوری میں شر رہے۔ او ایشی بھروسہ نہیں۔ ما مدام من چو بھی۔ ترا او یٹی مگی، مترا ما چرا مترا جلیبی دے شر بوتے تو۔ او۔ ہم جلیبی بیاری گوں شر۔ نمونہ پیداک بر چونکا۔ او۔ اے گوشاں پیداک شہچ گون نے منی حالا۔ اے ہمو اشکی دستاں گوں پیداک۔ تو بکے میں قربان نمونہ۔ نمونہ جلیبی کجا تئی؟ ہمو جلیبی من نزو۔ چیا؟ چیا نزو؟ ہاں؟ جلیبی گر گر آلے نزو۔ جلیبی دے گوڑیں جلیبی آتا من نزو تو کو شرین بزو من۔ گرم نہیں تا زنا؟ گرم تا انچو من دست کو تا من دست سوت۔ گوڑا نیا کچا۔ گڑا جلیبی تو کو شرینی بکن، چپ، دے گوڑی تو پیچ پیچو کہتے تو۔ نمونہ جان، مت تو بے سمجھنی میں قربانا، جلیبی گڑا ہمیشہ دے کانٹیو پہ نبی۔ ہم چوٹی نے تم نزو۔ گڑا جلیبی انچی چوٹ ما چپ چپوٹ ما۔ جلیبی تو اما تو نہ کو شرین بزو۔ ما ترا کو شرین بزو، با جلیبی ہمیشہ میں قربانا زرد نہ تا۔ ہاں، زرد جلیبی نہ تا، جلیبی نہ تا۔ زرد من نزانی بلے چوٹی نے تا درو۔ نمونہ جان ترا من چون بکن؟ تا ما چوش کو تگتا، چوش کو تگتا، چوش کو تگتا۔ چوٹی نے تا، لاتی کپا، لاتی چوٹی نے تا۔ نمونہ جلیبی گڑا ہمیشہ میں قربانا۔ تو بکن ما۔ اما تو وقت شر بگر ما۔ ہاں، تئی پہ گارے، تئی پہ راب دا مرد، تئی پہ کجا ودا کہ لوگا آرام نہ کا۔ گوشی رد نی۔ تو چو تو دکان والا دے زر گرک بو، دے زر گرک بو، زر۔ زر بوتو شما قرآن بکنو، دے گرک بو، دے۔ اما تو اب برو شتری۔ من بری من بازار، بازار بینو ما۔ برو تیارا بینی تو دکان والا رد دنتی۔ بل تئی پہ کے؟ ما شت کو نہ کہیں۔ گڑا چوٹی نہیں تا۔ گڑا جلیبی وت چوٹا نے بسر۔ مرگ نے بس گڑا جلیبی۔ تو برو برو پسیلہ قربان کم برو بنند کم۔ بیمار امانا دعا برو۔ پدا۔ پسیلہ رو کا فائدہ تو برو قربان برو۔ برو پسیلہ کم بنند۔ برو۔ برو بکی گوات موت کدا کیتے۔ وا نروتی منا را دا ڈال۔ برو گرک بو۔ کار کدی دلا کپتگ۔ مرگ کار دلا کپتگ، چوٹی نہیں من داتا اما۔ تو بس بن کونڈ ترا بوب دے کار مکا تو شر انچوشیا۔